تیوگیں ملکاں ہور ءُ ہارانی سبب ءَ 27 دگہ مردم بیران بوتگ۔ چرشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 1191 ءَ سر بوتگ۔ ہار ءِ سبب ءَ 11,06,000 لوگاں تاوان رستگ۔ 7,31,000 مال ءُ دلوت مرتگ۔ بلوچستان ءَ بیران بوتگیں مردمانی کچ 254 ءَ سر بوتگ۔ سندھ ءَ 422 مردم بیران بوتگ۔ بازیں ہار آماچیں دمگانی مردم انگت ءَ کمک ءِ راہ چار اَنت۔ وردنی چیزانی ءُ آپ ءِ تنگی ءِ سبب ءَ بازیں دمگاں نادراہی شنگ بوان اِنت۔ بلوچستان ءَ بشی ہور ءُ ہارانی سبب ءَ 254 مردم بیران۔ بیران بوتگیں مردمانی تہا 121 مردین، 59 زالبول ءُ 73 چک ہوار اَنت۔ 61,000 لوگاں تاوان رستگ۔ کساس 45,963 مال ءُ دلوت مرتگ۔ 2 لکھ ایکڑ ءَ گیش کشار ءَ ہم تاوان رستگ۔ 1000 کلومیٹر ءِ دگ ءَ ہم تاوان رستگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ہار ءَ اثرمندیں دمگانی نودربرانی واستہ پیکج ءِ جار جتگ۔ بنجاہی وزیر رانا تنویر حسین ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ ایچ ای سی ءِ چیئرمین، وی سیز ءُ وزارت ءِ وانگ ءُ زانگ ءِ واکداراں بہر زرتگ۔ دیوان ءَ بریفنگ دیگ بوتگ کہ وانگ ءُ زانگ ءِ پیکج ءِ درچ ءَ اثرمندیں نودربراں آسراتی دیگ بیت۔ ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ زالبولیں جج ءُ پولیس افسراں بیہار دیگ ءِ کیس ءَ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ ضمانت منظور کتگ ءُ 12 ستمبر ءَ آئی ءِ دوبر پیش بوگ ءِ پرمان داتگ۔ ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ عمران خان ءِ درخواست ضمانت ءِ سرا جج راجہ جواد عباس ءِ سروکی ءَ کیس گوشدارگ بوتگ۔ عمران خان ءِ وکیل بابر اعوان ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاف ءَ جوڑ کتگیں مقدمہ واتر زورگ بہ بنت۔ عمران خان ءِ ہلاف ءَ مقدمہ آں آہاں آس جنگ، کوشی بیہار ءَ ہوار چار نوکیں دفعات ہوار کنگ بوتگ اَنت۔ گوستگیں پیشی ءَ عمران خان ءِ ذاتی سیکیورٹی ہم آمدگس ءِ تہا پترگ ءَ دارگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ من ہمک روچ ہترناک جوڑ بوان آں۔ احوالکار ءَ عمران خان ءِ سرا جستانی ارش کتگ۔ احوالکار ءَ جست کتگ کہ تو چہ توشہ خانہ ءَ ہیرہ ءِ ہار زرتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ عمران خان ءِ مقابلہ مشکل نہ ایں بلکنا ناممکن ایں۔ عمران خان ایوکا پاکستانی لیڈر نہ ایں بلکنا عالم اسلام ءِ لیڈر ایں۔ دروگیں مقدمہ جوڑ کنگ ءَ عمران خان ءَ ہچ نہ بیت۔ اے ملک ءِ امیج ہراب کنگ ءَ ایں۔ عمران خان ءَ اے ہمینچو زور پر بدینت، عمران خان دو ہمینچو نامدار بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ شوکت ترین ءَ عمران خان ءِ گوشگ ءِ سرا خیبر پختونخوا ءِ ہزانگ ءِ وزیر فون کتگ۔ پاکستان ءِ ہار آماچ بوتگ، اے ملک ءِ ہلاف ءَ پندل سازگ ءَ بوتگ اَنت۔ شوکت ترین ءَ نمدی ءَ گوشتگ کہ ریاست ءِ پرواہ ءَ مہ کن ئے، نمدی ءَ نبشتہ بہ کن ئے۔ دوہیں صوبہانی ہزانگ ءِ وزیر حساس تریں اگدہ ءِ سرا نشتگ اَنت، آ یک پندلے ءِ درچ ءَ ملک ءِ معیشت ءَ تباہ کنگ ءَ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ مہلوک ءِ لین ءِ معاملہ ءَ مزنیں ریلیف دیگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ درملک ءَ گران نہادیں تیل لوٹائینگ ءُ لین جوڑ کنگ ءِ جاہ ءَ سولر سسٹم ءِ سرا لین پیدا کنگ ءِ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ چرشی ءَ چہ پاکستان ءَ ارباں ڈالر ءِ بچت بیت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شازیہ مری ءَ گوشتگ کہ بلوچستان ہار ءِ سبب ءَ درست ءَ گیش اثرمند ایں، ہمے وڑ ءَ سندھ ہم ہار ءَ تباہ کتگ۔ اے وہد ءَ ہار آماچیں مردماں مارا درستانی ضرورت ایں۔ ہور ءُ ہار پاکستان ءِ واستہ مزنیں چیلنجے۔ اثرمندیں ہمک کہول ءَ 25,000 کلدار دیگ بوگ ءَ ایں۔ اگاں کسے زرانی دزی کنگ ءِ کوشش کنت، آئی ءِ ہلاف ءَ ایکشن زورگ بیت۔ سرکار ءَ تیل ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی کتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ 2 کلدار 7 پیسہ ءِ کمی کنگ بوتگ۔ پیٹرول ءِ 1 لیٹرے 237 کلدار 98 پیسہ ءَ سر بوتگ۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاداں 2 کلدار 99 پیسہ گیش کنگ بوتگ۔ لائٹ ڈیزل ءِ نہاداں 9 کلدار 79 پیسہ گیشی کنگ بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ گوشتگ کہ I am F ءِ نیمگ ءَ 1 ارب 16 کروڑ ڈالر ءِ وامانی قسط رستگ۔ I am F board ءَ ہفتمی ءُ ہشتمی قسط جاری کتگ۔ زانگ بہ بیت کہ چندے روچ ءَ پیسر I am F ءَ پاکستان ءِ واستہ 1 ارب 10 کروڑ ڈالر ءِ منظوری داتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سیاسی گل گوں یک ءُ دومی ءَ دست ءُ گورجیگ اَنت، بلے سودی نظام ءِ سرا یک اَنت۔ اگاں سرکار سود ءِ بابت ءَ سرکار اپیل ءَ واتر نہ زوریت، گڑا سپریم کورٹ ایشی ءَ رد بہ کنت۔ حاکم ہار ءَ چہ اسرمندیں دمگاں ہیلی کاپٹر ءَ سوار اَنت ءُ چاراں، بلے جہل ءَ ایر نیایاں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیساں یکشل ءَ گیشی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 219 نوکیں کیس رپورٹ بوتگ۔ یک نادراہے بیران بوتگ۔ اے وہد ءَ کرونا وائرس ءِ 117 نادراہانی جاور نگیگ اَنت۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 30,582 مردم بیران بوتگ۔ سروزیر پنجاب چوہدری پرویز الہی ءَ گوں چین ءِ قونصل جنرل زاؤ شیرین ءَ گند ءُ نند۔ چینی قونصل جنرل ءَ ہار آماچانی واستہ 300 ملین کلدار کمک ءِ جار جتگ۔ وزیر اعلیٰ ہاؤس ءَ بوہوکیں گند ءُ نند ءَ سروزیر چوہدری پرویز الہی ءَ چین ءِ قونصل جنرل زاؤ شیرین ءَ چین ءِ نیمگ ءَ سرکار ءُ پاکستان ءَ چین ءِ سفیر ءِ نیمگ ءَ خیر سگالی ءِ کلوہ داتگ۔